چاچا، سڀاڻي فيصلو آ. ٽڪر هلندو يا تان هلندو؟ جيڪڏهن وڏن واري پڳ توهان پنهنجي سر مٿان رکي آهي نه ته پوء مان گهر ۾ ئي ٺيڪ آهيان. جيڪڏهن پڳ منهنجي مٿان هجي ها نه چاچا ته توکان پڇڻ ڪو نه اچان ها. تون ڪالهه به اسان جو وڏو هئين، اڄ به وڏو آهين. پوء مان به هلندس. تون ته رڳو اجايو وڃي اتي ٿاڦ ڪندين. جيڪي ڳالهيون ٿيڻيون هونديون، انهن کي به مرڳو ڦٽائي ايندين. چئين صحيح ٿي امان، جيڪڏهن بابو هليو نه ته ڪنهن کي به ڳالهائڻ جو وارو ئي ڪونه ڏيندو. ادا جي ڳالهين لاء وڃو ٿا ته بابا کي گهر ويهاري وڃجو، پر جي ڳالهيون ڦٽائڻيون آهن ته پوء ڀلي بابا کي وٺي وڃو. چاچا، تو جي هلڻ جي حق ۾ ڪير به ڪونهي، پر پوء به تون تياري ڪري ڇڏجان. صبح جو توکي وٺي هلندس. سوٽ، فيصلي کان پهريان توسان ڪجهه ڳالهائڻو آهي. ڳالهه ڪر ڪڪر، ڇا ڳالهائيندين؟ هتي نه، تون اوطاق تي هل، مان اتي اچان ٿو. جي ها. جيڪي به ڳالهيون ڪرڻيون هيون نه سو منهنجي سامهون ڪرين ها نه. تنهنجي سامهون ڪا به ڳالهه ڪونه ڪري سگهان ها، ان جي ڪري اوطاق تي ڳالهائينداسين. مان وڃان ٿو زمين تي، ڏسي ٿو اچان ته فصل ڪيئن ٿيو آ. پٽ اهو شرڙي پڻهين ويندوئي اوطاق تي، اهو ڪونه مڙندوئي. ها امان، اهو بابا اوطاق تي به اسان کي ڳالهائڻ ڪونه ڏيندو. سر، پوليس جا ڪجهه جوان ڳوٺ وارن ڏي ويا هئا. هنن هنن کي ڌڪا ڏئي ڪري ڪڍي ڇڏيو. انهن کي گرفتار ڪري اهڙو ته سبق سيکاريو جو هو ٻيهر قانون کي هٿن ۾ کڻڻ جي جرئت ئي نه ڪن. هڪ ٻه هجن ها ته اسان گرفتار ڪيون ها، پر اتي ته پورو ڳوٺ ڪٺو ٿي ويو. ڇا اسان پوري ڳوٺ کي گرفتار ڪري سگهون ٿا؟ اهو سمورو ڪم منصور خان جو آهي، جيڪو ماڻهن ۾ شعور ۽ همت ڦوڪيندو رهي ٿو. جيڪڏهن سر اهو سلسلو ائين رهيو ته اسان ٿاڻي کان ٻاهر نڪري ڪونه سگهنداسين. ان ڪري سر جيترو جلدي ٿي سگهي منصور خان جو بلو ڪري وٺو. مان ان جو بلو ڪيان ٿو، ايتري ڇوٽ ان کي بلڪل نه ڏبي جو هو هن قوم کي اچي قانون نافذ ڪندڙ ادارن جي خلاف بيهاري. جيترو جلد ٿي سگهي منصور خان کي لغام ڏيو. السلام عليڪم. احسان صاحب توهان وڃي سگهو ٿا. اچو منصور صاحب ويهو. ڊي ايس پي صاحب سمجهان ٿو ته مون خلاف کڏ کوٽي پئي وڃي پر مون اهڙو ڪو به ڪم ناهي ڪيو جيڪو قانون نافذ ڪندڙ ادارن جي خلاف هجي. اهو ته اسان به ڏسون پيا ته توهان اسان جي ۽ هن قانون جي ڪيتري عزت ڪيو پيا. مان توهان کي ڀلائي جي ڪم ۾ نٿو رڪيان. ڀلي توهان قوم لاء ڀلائي جا ڪم ڪندا رهو. هن قوم جو اوسيتائين ڀلو نٿو ٿئي پيو جيستائين هي سسٽم ٺيڪ نٿو ٿئي. منصور خان هي سسٽم ٺيڪ آهي پر خبر ناهي توهان کي هن سسٽم ۾ الائي ڪهڙي برائي نظر پئي اچي. ڊي ايس پي صاحب جيڪڏهن هڪ اڌ برائي هجي ها ته مان ڪڏهن به توهان کي ڪونه چوان ها پر هي سسٽم ته مڪمل طور تي ڪرپٽ بڻجي چڪو آهي. هاڻي هن سسٽم کي ٺيڪ ڪرڻ هن قوم جي ذميواري آهي. قوم هن سسٽم مان مطمئن آهي تڏهن ته اها هن جي خلاف کڙي نٿي ٿئي. باقي ڪجهه توهان جهڙا سر ڦريا آهن جيڪي هن سسٽم جي خلاف اجائي واويلا ڪندا رهن ٿا. ڊي ايس پي صاحب جيڪڏهن اها ڳالهه ڪو عام ماڻهو ڪري ها ته تڏهن به مڃڻ ۾ اچي پيو پر توهان جهڙو ماڻهو جيڪو هن سسٽم جي ڪڇ ۾ ويٺو آهي اهو به اهڙي ڳالهه ڪري ته پوء اسان ٻين کي ڪهڙي ميار ڏيون. انهن ڳالهين ۾ اسان ڪونه نبري سگهنداسين. توهان پنهنجي مقصد جي ڳالهه ڪيو. ڊي ايس پي صاحب جڏهن به حق ۽ سچ جي ڳالهه ڪندا آهيون ته توهان موضوع ئي مٽائي ڇڏيندا آهيو. خير مان نه سهي پر هي قوم توهان کان پڇاڻو ضرور ڪندي. مان صرف توهان کان اهو پڇڻ آيو آهيان ته صوبيدار احسان منهنجي ماڻهوء کي بغير ڪنهن ڏوهه جي، بغير ڪنهن وارنٽ جي گرفتار ڇو ڪيو آهي؟ ان جو ته توهان مون کي پڇاڻو ڏئي سگهو ٿا. اهو ته منهنجو قانوني حق آهي. سوٽ، ڳالهين ۾ ڪجهه به ٿئي، ڪيڏو به زور لائين، پر انهن جي نڙيء جي مٿان لت ڏئي چڙهي وڃجو ته ٺاهه اسين تيسيتائين نه ڪنداسين، جيسيتائين خون باهه ۾ سڱ چٽي نٿو ملي. خونن جو حساب برابر ٿيل آهي، پوء هو سڱ چٽي ڇو ڏيندا؟ اهو ان ڪري ته انهن جا همراهه جيل ۾ بند آهن. انهن کي ڇڏائڻ جي لاء هو اسان جي اڳيان مجبور آهن. ها ادا، جيڪڏهن سڱ چٽي ۾ نٿا ڏين ته ڳالهين مان اٿي هليا اچجن. اسان کي مير شاهنواز خان جي عزت رکڻي آهي، انهي ڪري ڳالهين مان ڪير به نه اٿندو. ادا، جيڪر ناانصافي ٿئي، پوء ڳالهيون ڇڏي نه نڪرون. مير شاهنواز خان اسان سان ناانصافي ڪڏهن نه ڪندو. سوٽ، جيڪڏهن توهان کي پڪ آهي ته مير شاهنواز اسان سان ناانصافي ٿيڻ نه ڏيندو، پوء توهان ان مٿان زور رکو ته هو اسان کي سڱ چٽيء ۾ وٺي ڏئي. جڏهن نه هنن جي شوري هن در تي آئي ته هو اسان جي اڳيون جهڪيل رهندا. اها مان پنهنجي طرف کان پوري پوري ڪوشش ڪندس. پر توهان مان ڪير به شاهنواز خان جي سامهون تڪڙ ڪري نه ڳالهائيندو. جيڪو ڪجهه ڳالهائڻو پوندو، مان پاڻ ڳالهائيندس. جيڪڏهن توهان جو ڪو ماڻهو گرفتار ٿيو آهي ته ان جي مون کي ڪا به خبر ناهي. لاڪ اپ ۾ ڏسو، جيڪڏهن توهان جو ڪو ماڻهو اندر واڙيل آهي ته مان صوبيدار کي چئي توهان کي ڇڏرائي ٿو ڏيان. اها کلي دهشتگردي آهي ڊي ايس پي صاحب. قانون نافذ ڪرڻ وارن ادارن جي اها کلي دهشتگردي آهي. توهان جو چوڻ جو ڇا مطلب آهي؟ اسان دهشتگرد آهيون؟ دهشتگرد؟ ڊي ايس پي صاحب مون ڪجهه غلط ته ناهي چيو. دهشتگردي خبر اٿو ڇا کي چوندا آهن؟ دهشتگردي ماڻهن جي دلين ۾ خوف ويهارڻ کي چوندا آهن. پوء اهو خوف هڪ مجرم ويهاري يا قانون جو عملدار. توهان ماڻهن جي دلين ۾ ايترو ته خوف ويهاري ڇڏيو آهي جو ماڻهو توهان کان دهشت زده آهن. عام شهري توهان کي ڏسي پنهنجي واٽ مٽائي ٿا ڇڏين. اها دهشتگردي جو کليو ثبوت آهي. ڪڏهن ڪنهن دڪاندار کي ته ڪڏهن ريڙهي واري کي ڪڏهن وچ روڊ تي بيهي ڪري توهان ايندڙ ويندڙن کي تنگ ڪري پنهنجي دهشت جي ڏاڍ چمڪائڻ ٿا چاهيو. هي قوم توهان کان ايڏي ته خوفزده ٿي وئي آهي جو هو توهان کي پنهنجو محافظ سمجهي مدد وٺڻ لاء هن در تي نٿي اچي پئي. مون کي صرف اهو ٻڌايو ڊي ايس پي صاحب ته حرام ۽ خاص ماڻهو توهان ۾ خوفزده ڇو آهي؟ ڇو آهي خوفزده؟ ڇا عوام جا محافظ ائين ٿيندا آهن جيئن توهان حفاظت ڪري رهيا آهيو؟ عوام جي دلن ۾ خوف اها ئي دهشتگردي آهي. مون کي توهان مان پوري اميد آهي ته هتان وڃڻ کان پوء توهان پنهنجي پوري زندگي هن قوم هن ڌرتيء لاء وقف ڪري ڇڏيندؤ. اسان جا مرد جيتري جدوجهد هن قوم لاء ڪن پيا نه، ان جو حصو اسان عورتن کي ٿيڻو پوندو. ڏسو، عورتن ۾ اهو شعور پيدا ڪرڻو آهي ته عورت صرف گهر جي چلهه ٻارڻ لاء پيدا ناهي ٿي، پر هن معاشري کي سنوارڻ لاء به عورت جو خاص ڪردار آهي. امان سانئڻ، توهان ته اها ڳالهه ڪيو پيا، پر جڏهن اسان جي پوڙهين جا ڪنهن به اداري وٽان پئسا ايندا آهن نه ته پنهنجو هوش وڃائي ڪري وڃي قطار ۾ بيهي رهنديون آهن. سڄو ڏينهن گرمي ۾ شل ٿين ٿيون ۽ جڏهن گهر موٽن ٿيون پوء به اهو نٿيون سوچن ته جيترا پئسا ملن ٿا ان کان وڌيڪ اسان خوار خراب ٿا ٿيون. سچ ٿي چئي گل پري، جيڪي پئسن وٺڻ لاء اسان خوار ٿينديون آهيون نه، الله پناهه ڏي. اڳئين چڪر ته هڪڙي مائي پوري ٿي رهي ۽ ٻه ڄڻي ويچاريون بيهوش ٿي ويون. اصل ۾ اها خرابي جيڪا آهي نه اها هن سسٽم ۾ آهي. جيڪڏهن هو غريب جي ڀلائي، بيواهه ۽ مسڪين عورتن کي فنڊ ڏين ٿا ته ته پوء جنهن به عورت جا پئسا ايندا آهن نه ته هو ائين چون ته اها عورت بئنڪ ۾ اڪائونٽ کولرائي. جيئن پئسا اچن ته اها عورت چيڪ کڻي ان تي پنهنجي صحيح ڪري ته جيئن هو پنهنجي مڙس، ڀاء يا پٽ کي چيڪ ڏئي ته هو وڃي پئسا ڪڍرائي اچي. ڪنهن به عورت کي ٻاهر وڃڻ جي ضرورت نه پوندي. سر! جيڪڏهن توهان هن جي ڪنهن ماڻهو کي گرفتار ڪيو ته ان کي آزاد ڪري ڇڏيو. سر! مان ڪنهن به هن جي ماڻهو کي گرفتار ناهي ڪيو. بلاشڪ وڃي لاڪ اپ ڏسي سگهو ٿا. ها، جيڪڏهن شڪ آهي ته پوليس ڪوارٽر به حاضر آهي، اتي به ڏسي سگهو ٿا. ٺيڪ آهي، توهان وڃي سگهو ٿا. Okay sir. صوبيدار احسان جا هٿ آزاد آهن. جيڪڏهن توهان وٽ توهان جي همراهه جي گرفتاري جا ڪي ثبوت آهن ته توهان ڪورٽ وڃي سگهو ٿا. هاڻي انصاف لاء اسان کي قومي عدالت هڻڻي پوندي. ڇو جو توهان جي انصاف مٿان هاڻي اسان کي ڪو به اعتبار ناهي رهيو. ڊي ايس پي صاحب ڊڄو ان ڏينهن کان. ان ڏينهن کان ڊڄو جنهن ڏينهن هي قوم هڪ مٺ تي هڪ آواز ٿي توهان جي خلاف اٿي بيهندي، پوء توهان جي لاء هي ڌرتي تنگ ٿي ويندي. ٺيڪ آهي، جڏهن اهو وقت آيو ته ڏسنداسين. اهو ڏينهن گهڻو پري ناهي ڊي ايس پي صاحب، ناهي پري. ڇو جو هاڻي هي قوم بيدار ٿي چڪي آهي. توهان جو احتساب ڪرڻ لاء هاڻي هن کي گهر کان ٻاهر نڪرڻو ئي پوندو. ڇو جو هاڻي هن قوم کي ظلم برداشت ڪرڻ جي سگهه ناهي رهي. ناهي رهي. پر جيئن به پاڻ هڪ قوم جو ويرو ٿو سمجهي. ڏسان ته هن جي پويان ڪيترا ماڻهو ٿاڻي ۾. سچ ۾ امان سر جيڪڏهن اسان جو بينڪ ۾ اڪائونٽ کلي وڃي ۽ جي اسان چيڪ لکي ڏيون ڇا اسان کي پئسا ملي ويندا؟ جي ها بلڪل ملي ويندا. جيڪڏهن اها سهولت ٿي سگهي ٿي ته پوء ائين ڇو نه ٿا ڪن؟ جيڪڏهن ائين ٿئي ته هي عورتون گهر ويٺي پنهنجا پئسا گهرائي وٺنديون ته پوء اها نمائش ڪٿان ٿيندي؟ هن حڪومت ۽ هن ادارن کي ڪنهن سان ڪا ڀلائي ناهي ڪرڻي پر هو پنهنجي نمائش ڪرڻ چاهين ٿا. جڏهن اسان چند روپين خاطر گهر کان ٻاهر نڪري سگهون ٿي ته پوء پنهنجي حقن خاطر ڇو نٿا نڪرون اسان ٻاهر؟ ڇو نٿا نڪرون؟ ان تي ڪڏهن سوچيو اٿو؟ احسان صاحب رات تائين منصور خان جي ماڻهو کي آزاد ڪري ڇڏجو. سر، ايترو جلدي ته مان ان مان هٿ ڪڍڻ وارو ناهيان. منصور خان هتان هوش وڃائي نڪتو آهي. اهو نه سوچ ته هو ماٺ ڪري ويهندو. ڪو نه ڪو اسان لاء مسئلو ضرور کڙو ڪندو. پر جيڪڏهن ان جي ماڻهو کي آزاد ڪندين ته ان جي ڪجهه ڪاوڙ گهٽ ٿي ويندي. پر سر. اهو منهنجو حڪم آهي. اوڪي سر، اهو ماڻهو آزاد ٿئي. سوٽ، فيصلي ۾ تون جلدبازي پيو ڪرين. سوٽ وارا چالان ٿي جيل هليا ويا آهن. تون ڇا ٿو چاهين ته اسان اوسيتائين ماٺ ڪري ويهون جيسيتائين انهن کي سزا نٿي لڳي وڃي؟ توکي پوري پڪ آهي فيصلي کان پوء رازن وارا ڪيس تان هٿ کڻي ويندا ۽ اسان کي لکي ڏيندا؟ اهو ذمو مير شاهنواز خان کنيو آهي. سوٽ مختيار جي شادي جو ذمو به رئيس شاهنواز کنيو هو. پوء ڇا ان جي شادي ڪرايائين؟ ڪنوار وٺي آياسين يا گهوٽ جو لاش کڻي ڳوٺ پهتاسين؟ پيرل اهو ڌوڪو مير شاهنواز خان جي طرف کان نه ٿيل هو. ان وقت ته ادا مٿان تو ئي الزام هنيو هو ته مير شاهنواز خان دوکيباز آهي. اڄ اهو ڪيئن سڄڻ ٿي ويو؟ سڌي ڳالهه ڪر ته تون فيصلو نٿو ڪرڻ چاهين. فيصلو ٿيڻ گهرجي سئوٽ، پر مان چاهيان ٿو ته ڳالهيون منصور خان وٽ ٿين. يا اتي ڳالهين ۾ منصور خان کي به وچ ۾ ويهاريو وڃي. اهو مير شاهنواز خان ڪڏهن به نه چاهيندو ته ان جي فيصلي ۾ منصور خان ٽنگ اڙائي. ته پوء پڪ سمجهه اسان سان انصاف ڪڏهن ڪونه ٿيندو. پيرل جيڪڏهن ڳالهين ۾ اسان سان انصاف نه ٿيو نه ته اسان فيصلو ڪونه وارينداسين. باقي ڳالهين جي لاء مان مير شاهنواز خان کي زبان ڏئي چڪو آهيان. هلڻو ته اسان کي هر حال ۾ پوندو. مٺو ۽ خدن کي ڦٽي کنيو ٿي وتي. نه ادا، هاڻي مان توکي جهيڙو ڪرڻ ڪونه ڏيندس. ڇو ادي، تنهنجو انهن لاء هانء ڇو ٿو ڦاٽي؟ ادا، وزيران منهنجي سهيلي آهي. اها آئي هئي، پنهنجي ڀائرن جي پارت ڪري وئي آ. اصل ڏوهه ته انهن جو آهي، اڳرائي به انهن ڪئي. ادا، اڳرائي انهن جي آهي ته انهن جي ڀيڻ اچي معافي به وٺي وئي آ. جيڪڏهن انهن نياڻي ميڙ موڪلي آهي ته مان انهن کي معاف ڪيان ٿو. ادا تون غلط مطلب ڪڍين پيو. انهن نياڻي ميڙ ناهي موڪلي. تو ته چيو ادي، وزيران هتي معافي وٺڻ آئي هئي. ادا هاڻي تون انهن ڳالهين کي ڇڏ. اها هتي ڇو آئي هئي؟ ڇا لاء آئي هئي؟ بس تون مون سان واعدو ڪر ته ٻيهر تون انهن سان جهيڙو نه ڪندين. ادي، هو نڀاڳا جتي مون کي ڏسندا آهن نه، اتي شاپر وٽيندا آهن ۽ کنڪار ڪندا آهن. پوء ادي تون ئي ٻڌاء ته اسان جي وچ ۾ جهيڙو ٿيندو يا نه ٿيندو؟ ادا، مان چوندس وزيران کي ته هو پنهنجي ڀائرن کي سمجهائي ڇڏيندي. ٻيهر هو ٽرڙ پائي ڪو نه ڪندا. ادي، هو مرندي مري ويندا، پر ٽرڙ پائي کان نه مڙندا. پوليس سان غنڊا گردي ڪندؤ؟ ها؟ پوليس سان غنڊا گردي ڪندؤ؟ توهان کي شايد خبر ناهي ته هتي اسان کان مٿي ٻيو ڪير غنڊو آهي؟ ها؟ پوري اونداهه هن ڌرتي جي مٿان ڇانئجي وئي آهي. نه ڄاڻ ته ڪڏهن امن جو سج اڀرندو. ڀائو علڻ، اسان امن جا خواب ڏسندي ڏسندي مري وينداسين، پر امن هتي ڪڏهن به ڪونه ٿيندو. ها ميان، اسان جي قوم م ذاتي دشمنيون نسلن تائين ڦهليل آهن. اهي ته ڪڏهن به ختم ٿيڻ واريون آهن ئي نه. هڪ ڏينهن ضرور ايندو ۽ هي دشمنيون ختم ٿي وينديون ۽ هي قوم هڪ مٺ ٿي پنهنجي حقن لاء آواز ضرور اٿاريندي. توهان جيڪڏهن پوليس سان نه ڦٽايو ها ۽ زمانو رکيو اچو ها ته اڄ هو پوليس اسان جي ماڻهن جي مٿان ايتري سختي نه ڪري ها. بابا سائين ماحول ڏسي زمانو رکڻو ٿو پوي. حيدر، مان جٿي به ڪنهن سان به ناانصافي ٿيندي ڏسندو آهيان نه ته منهنجو رت ڍانڍن تي ٽهڪندو آهي ۽ دل چوندي آهي ته مان اتي جو اتي ان مهل جو ان مهل ئي پنهنجي عدالت قائم ڪيان ۽ انهن مجرمن کي اتي جو اتي ئي سزا ٻڌائي وچ چوراهي تي گوليون هڻي پورو ڪيان. بابا سائين جيڪڏهن اهڙو انصاف قائم ڪيو وڃي ته پوء ڪنهن سان به ناانصافي نه ٿيندي. جيڪڏهن اهو قانون پاس ٿيو نه ته پوء هتي جيڪي به سرڪاري ادارا آهن انهن ۾ جيڪي به اهي آفيسر ويٺا آهن انهن سڀن کي ته ڦاهي اچي ويندي. هر اداري جو مڪمل طور تي صفايو ٿي ويندو. پوء ته نوڪرين لاء اشتهار هلايا ويندا. اڳئين جو اشر ڏسي پويان به رشوت وٺڻ کان توبهه ڪندا. پر اهڙو قانون ڪير پاس ڪري؟ اهڙو قانون ته اسيمبلين مان ئي پاس ٿيندو آهي. ان ڪري چوان ٿو ته هاڻي هن قوم جي ٻاهر نڪرو. جيسيتائين هي قوم هڪ مٺ ٿي پنهنجي حقن لاء ٻاهر ميدان تي نڪري ڪونهي ٿي، تيسيتائين هي ٻن سڌرن جا آهن. مان ته ان طرف ئي آهيان، پر وزير جي اڃا تائين ڪا خبر نه پئي آهي. اتي ئي ڏس مليو آهي، توهان جاچ ڪيوس. ها ها همراهه ملي ويو آهي ملي ويو آهي. ان کي اتان کڻي جلدي نئين ٺڪاڻي تي اچو. مان بابا کي اطلاع ڏيان ٿو. بابا سڀ کان پهرين ته مان توهان ٻنهي ڌرين کي اها تنبيهه ٿو ڏيان ته فيصلي دوران ڪا به ڌر ٻي ڌر کي گٿا لفظ نه ڳالهائي ۽ نه ئي ڪو هوش وڃائي. جي توهان پاڻ ۾ نبري ٿا وڃو ته ٺيڪ آ، جي نه ٿا نبرو ته به هتان خير خيريت سان وڃو. ها باقي پوء ٻاهر توهان جي مرضي آ. رئيس، اسان ۾ ڳالهيون ٻڌڻ جي سهپ ۽ قوت برداشت آهي. اها ڳالهه توهان ڪڪر کي سمجهايو. جيڪو ٿوري ٿوري ڳالهه ٿئي پنهنجي آپي مان نڪري ٿو وڃي. پوء ته اهڙي ڳالهه ئي نه ڪجو، جنهن ڳالهه سان سئوٽ ڪڪر جا هوش وڃائجي وڃن. بابا هي ڇا ٿا ڪيو؟ توهان ته ڳالهين کان پهريون ئي بحث ۾ اچي ويا هو. رئيس هي نوجوان آهن، ان کان پهريان جي هي ضد ۾ اچي وڃن، اوهان ڳالهين جي شروعات ڪيو. ڳالهيون ته پڌري پٽ پيل آهن، ڪا به ڳالهه ڪنهن کان لڪل ناهي. بس رئيس صرف فيصلو ڏي ته ڪهڙي ڌر تي سڱ ٿو چٽي پئي ۽ ڪيترو ان کي ڏوهه ڏنڊ ڏيڻو پوندو. واهه ملوڪ خان واهه، تنهنجي عقل کي سلام. رئيس طنز انهن شروع ڪئي آ، جيڪڏهن وات کوليوسين ته پري وڃي پونداسين. توهان ڳالهيون ڪيو. ڏسو بابا، فيصلو ته مون توهان جو ڪري ڇڏيو هو، پر پوء پوء به توهان نه مڙيو. هن ٿر جا وڃي ماڻهو ماريا اٿو ۽ پوء ڇا ٿيو؟ نتيجو ڇا ٿيو؟ هنن وري پلاند ۾ توهان جا ٻه ماڻهو ماري ڇڏيا. رئيس جيڪڏهن هنن جا ٻه ماڻهو مئل آهن ته ٻه ماڻهو اسان جا به مئل آهن. نه نه وزير تون آرام ڪر. ڏيان طبيعت ڪيئن اٿئي هاڻي؟ بهتر آ بابا. صوبيدار اسان سان دشمني تي لهي آيو آهي. فنا جي ڦوڪ ٿي ويندو بابا جيڪڏهن توهان جو حڪم هجي ته. اسان جو اهو رستو نه آهي ۽ اسان اهو نٿا چاهيون ته ڪو اسان کان خون کڻي. جيڪڏهن ڪو خون ٿيو ته هو اسان جي تنظيم کي دهشتگرد تنظيم قرار ڏيندا ۽ مان نٿو چاهيان ته اسان جي تنظيم کي ڪو دهشتگرد چوي. بابا، خاموش رهڻ جو انجام ته ڏسي چڪا آهيو. حق ۽ سچ جي رستي تي هلڻ سان مشڪلاتون ته اينديون آهن ۽ اهي مشڪلاتون روز اول کان وٺي آهن. ٻنهي جهانن جي نور حضرت محمد مصطفيٰ صلي الله تعالٰي عليه واٰله وسلم ڇا انهن مشڪلاتون ڪونه ڏٺيون؟ انهن ته حق ۽ سچ جي راهه تي هلندي پٿر به کاڌا. نواسه رسول سرداران نوجوان جنرل حضرت امام حسين پنهنجا 72 تن شهيد ڪري ڇڏيا ۽ اهي مشڪلاتون اسان لاء سنت رسول آهن ۽ اهي مشڪلاتون اسان آمنا صدقنا ڪري ڀوڳيندا رهنداسين. اهي ئي ته برداشت ڪيون پيا بابا پر هي پوري قوم مشڪلاتن ۾ گهيريل آهي. هاڻ اهو وقت پري ناهي، هن قوم کي هاڻ مشڪلاتن مان ڪڍيو ويندو. شعور اچي چڪو آهي. هاڻي ماڻهو هن تنظيم جا ميمبر ٿيڻ لاء اچن پيا. توهان به هن ڪم سان جڙجي وڃو. جهر جهنگ، واهڻ ۽ شهرن ۾ وڃي ڪري ماڻهن کي حقيقت کان آگاهه ڪيو ۽ انهن کي هاڻي هن تنظيم ۾ اچڻ جي دعوت ڏيو. ماڻهن کي ٻڌايو ۽ سمجهايو ته گهر ويهڻ سان هاڻي توهان جا حق توهان کي ڪونه ملندا. هاڻي جيستائين اسان سڀ گڏجي هڪ مٺ تي هڪ آواز بڻجي پنهنجي حقن لاء آواز نه اٿارينداسين تيسيتائين اسان کي حق اسان جا اسان کي ڪونه ملندا. وڃو ماڻهن کي سمجهايو، انهن کي حق ۽ سچ لاء وڙهڻ جي دعوت ڏيو. بابا مڃان ٿو، مڃان ٿو ته ٻنهي ٿرين جا خون برابر ٿي چڪا آهن ۽ اهڙو اڳ ۾ فيصلو به ٿي چڪو آهي ۽ هاڻي جيڪا به ڳالهه ٿيندي اها ان فيصلي کان پوء واري ڳالهه ٿيندي، پراڻي ڳالهه ڪائي نه ٻڌي ويندي. رئيس، پادرياريون ڳالهيون ٻڌندؤ ته پوء ڏوهي رهزن وارا آهن. رئيس، اسان ته توهان جي فيصلي تي عمل ڪيو، پر هنن توهان جي فيصلي جي ڀڃڪڙي ڪئي ۽ اسان جو ماڻهو ماري وڌن. جيڪو خون جو الزام توهان اسان جي مٿان هڻو پيا، اهو ته ثابت ئي ڪونه ٿو ٿئي. آهي توهان وٽ ڪو ثبوت، ڪو شاهد؟ ان کان وڌيڪ اسان ڪهڙو ثبوت ڏيون؟ خون توهان جي ڳوٺ ۾ ۽ توهان جي سامهون ٿيو. اهو خون ڪنهن شرارتي ماڻهو ڪرايو آهي، اسان جي دشمني کي وڌائڻ جي لاء. توهان ان ڳالهه جو اعتبار ڏيندو؟ ها، اسان ان خون جو اعتبار ڏينداسين. اسان کي ڪا به جلدي ناهي اعتبار وٺڻ جي. سوڍل، بابا هي ڌر اعتبار ڏيڻ لاء تيار آهي. پوء ته ڳالهه واضح آهي. ته معنيٰ ڏوهي توهان آهيو. هاڻي يا ته توکي اعتبار وٺڻو پوندو يا توکي اعتبار هن ڌر کي ڏيڻو پوندو. ريس، هي ڳالهين لاء آيا ته آهن، پر ڪنهن ڳالهه تي بيهن ئي ڪونه ٿا. هي ٺاهه نه، پر فساد چاهين ٿا. ٺيڪ آ. ڀلي اسان ٻنهين ڌرين کي آزاد ڇڏي ڏيو. هلي زور لڳائي ڏسو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.